راج ءِ ورنا نشہ ءِ آماچاں، نہ وتی جند ءِ سد، ناں کہ دنیا ءِ سما۔ تربت، تمپ، مند، بلیدہ، پنجگور، گوادر ءَ ہوار تیوگیں مکران ءُ ایدگہ دمگ ءُ میتگاں بازیں لوگاں نشہ سر بوتگ۔ تیوگیں بلوچستان نشہ ءَ وتی ہمباز ءَ زرتگ، بلے تربت ءِ ڈرگ سنٹر ءَ نشہ ءِ آماچیں مردمانی علاج بوگ ءَ انت۔ کیچ ءُ گوادر ءَ ہوار مکران ءِ بازیں ورنا ہمے ڈرگ سنٹر ءَ وتی علاج کنائینگ ءَ انت۔ اے بابت ءَ ڈرگ سنٹر ءِ نشہ ءِ آماچیں نادراہاں گوشت۔ مجبوری ءَ چہ تئی بیوسی ءَ تئی حالات ءَ تئی بزگی ءَ چہ کتہ۔ ہمشیں حالات انچو کتہ، مند ءِ حالات انچو حراب انت، کار دندہ ہچ نیست سر۔ اے راہ، اے راہ مروے مات بزگاں، گوار بزگاں، پت بزگاں، اے شریں کارے نہ۔ چہ مئے وجہ ءَ چہ پریشان آں، مئے وجہ ءَ چہ ہلاس آں، ذلیل آں۔ ایشی سالے بی مکنگا آں۔ کرے شیشہ دوئیں۔ پنچ دانہ چوکا، سئے دانہ جنکو آں، دو دانہ بچکو آں۔ نشہ ما کرسٹل، شیشہ، چرس انچیں کتہ۔ نوں انشاءاللہ ما در بیاں، ما انشاءاللہ نہ کناں۔ نوں انشاءاللہ تعالی شمشیر صاحب ءِ منتواراں گوشی ادارے ءَ۔ عشق ءِ وجہ ءَ۔ مطلب بس گون بوتگ سنگت ءَ گوشت دمے بجنے برو اود ٹیٹ بے۔ انچوشی ءِ سرا کپتہ منی سرا۔ انشاءاللہ نوں من درکا نہ کناں۔ ڈرگ سنٹر ءِ بابت ءَ محکمہ سوشل ویلفیئر کیچ ءِ ڈپٹی ڈائریکٹر قدیر لقمان بلوچ ءَ گوشت۔ بلے مئے کرا 30 بیڈ ءِ اسپتالے، مئے 30 مردم ما ماہ ءِ سرا علاج کنیں، بلے انوں مئے کرا 37 مردم است و انچیں بر بی کہ 40 ءَ برز ہم بی، پرچا کہ تیوگیں ڈسٹرکٹ ءَ نہ بلکہ تیوگیں ڈویژن ءَ، مکران ڈویژن ءَ یکیں سنٹرے۔ مئے کرا پنجگور ءَ چہ ہم مردم تو توکا تو دیستہ مردم پنجگور ءَ ہم است، گوادر ءَ ہم است، و انچیں بر بی مئے کرا حب ءَ چہ ہم مردم کہ و انچیں بلوچ استاں کہ ہا دوئیں ملکانی شہریت ءَ، چو کہ ایران ءِ و پاکستان ءِ دوئین ءِ، اے مطلب بارڈر ءَ رونت و کایاں سیمسراں، اودا اشانی مردم ہم کایاں مریض مئے کرا داخل باں۔ اے پمیشکا مئے سنٹر یکے و مئے کرا لوڈ باز ایں۔ بلے اشیں کہ ریگولر بجٹ مئے کرا و نی۔ نوں ما چون کنیں، لچ مردمے کہ ادا علاج واسطہ ما ہمایاں وتی مدد ءَ وت اشاں چندہ کناں یا کمکی کناں، وتی گولی و شربت ءِ زراں کشاں۔ انچیں بر بی کہ ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ایں، ہمارا کمک کن۔ بلے مئے کرا محکمہ صحت ءَ چوشکہ آئی ءِ ذمہ داری صحت ءِ گیں، بلے مئے کرا آ وڑا ما گوشت بکنیں کہ مارا چوشیں ایمبولینس و چوشیں سہولت فی الحال نی۔ ادا انچیں بر بی ایمرجنسی کیس آں، چونکہ طب و صحت کہ است انسان ءِ بنیادی ضرورت ایں۔ نوں انچیں بر بی مردمے کہ سک تکلیف بی، ما نوں وتی ذاتی گاڑیاں تہا کن برنی نوں سر اسپتال ءَ۔ نوں ما سوشل ویلفیئر ڈپارٹمنٹ گورنمنٹ آف بلوچستان ءِ یک حصہ ایں۔ و ادا لازم بغیر سرکار ءِ کمک ءَ ہچ نہ بی۔ بلے اشیں کہ ادا لہتے چیزے گنجائش است بہتری بوگے، چونکہ مئے کرا کوئٹہ یک سنٹر است ایں، اودا مئے سیٹ اپ سکا شر ایں، چدو شرتر ایں۔ اودا اشیں کہ تو یونیفارمانی مدہ، آنی ورگ ءِ مدہ، آنی بیماری ءِ مدہ، مطلب علاج ءِ ٹیبل و سوچنانی مدہ جدا جدا فنڈ ریگولر کیت ایں۔ ادا چوشکہ ریگولر فی الحال بجٹ چوشیں خاصیں بجٹ نے۔ ما فائنانس منسٹر کہ استیں ظہور صاحب و میر ظہور صاحب و مئے جند ءِ ڈپارٹمنٹ ءِ منسٹر میر اسد اللہ صاحب ءِ ایشانی کم باز، مطلب یک اہمیں نگاہ تو گوشے، آہاں یک سپورٹ کتا مارا کمو مئے بجٹ ریگولرائزیشن ءِ واسطہ۔ نوں مارا کسانیں یک پیکیج داتگے واجہ ظہور صاحب ءَ۔ نوں ما جہد کنیں کہ ادے کم از کم ریپیئر ءِ مدہ مئے کرا بی، ملپرز مئے گیٹ ایں۔ او مئے کرا مئے کچن ءَ کمو شرتر بکنیں، ما ہال ءَ کمو چدو شرتر بکنیں، او ادے گاڑیانی او جلگ ءِ واسطہ چار دیواری ءَ مزن بکنیں، او گاڑیاں جلگ ءِ واسطہ کسانیں گونڈیں گیرج چیزے بہ بندیں۔ او انڈور گیمز ءِ سہولت ءَ پیدا کنیں، چونکہ کسانیں یک نیٹے بجنیں والی بال ءِ واسطہ۔ پرچا کہ اے مردم ادا ماہی ءَ کہ مئے کرا باں، ایشانی 8، 10 روچ ءَ بعد ہما پلجی یا جسم ءِ ہما ضرورت کہ استیں آ کوٹی و نوں نارمل انسان ءِ وڑا باں، نشہ ایشان جنس نشہ طلب نہ کن۔ نوں باقی 20 روچ یا 15 روچ واسطہ ما یک انچیں دزگٹی پیدا کنگ لوٹیں کہ اودا اے مشکل بہ باں۔ و ما کوشش کنگا ایں کہ ادا یک انچیں طریقہ کارے بہ بی، تربیتی حسابا، چوش کہ کمپیوٹر سکارنگیں، گد دوچے سکارنگیں، و آنجگے و سادے ریسگ و گوپگیں۔ ما شے یک انچیں طریقے بہ بی کہ باقی 20 روچا یک کسانیں کسانیں ہنرے بسکاں، پدا دگہ درکاں ہاں وترا مشکل کت بکناں۔ ایکٹیویٹی سر ایشیں کہ شروع کاں پلج باں، تو ہفتگے بعد وتی ہوشا کاں، ما رواں آنی کرا نندنگوں۔ مئے لیویز ایں، مئے پولیس ڈپارٹمنٹ، ما وت سوشل ویلفیئر والا، ما رواں ننداں گوں، پتائی کناں، کیرم بورڈ کناں، ما آنی گوں مسکرا کناں، کنداں گوں، پدا ہر یکے ما انٹرویو گراں، تو سنگت چیا نشہ کتا، وتی بارہ مارا گوشی گوں، ما مریض ہمانی حساب رواں گوں، آ مئے بوا گوں، ما شتر بواں باں گوں۔ مکران ءِ نشہیانی علاج ءِ واستہ یکے ڈویژنل ڈرگ سنٹر انت، بلے 15 سال ءَ چہ گیش بیت کہ ڈرگ سنٹر ءَ دائمی بجٹ دیگ نہ بوگا انت۔ لوٹ کنگ بوت، باید انت اے سنٹر کوئٹہ ڈرگ سنٹر ءِ وڑا آسراتی دیگ بہ بیت۔ گڈسرا نشہ ءِ آماچیں مردماں گوشت کہ مئے نشہ ءِ آماچ بوگ ءِ مستریں سبب ہمیش انت کہ بے تعلیمی، بے روزگاری ءُ نشہ آماچیں مردماں گوں ہمگرنچ بوگ۔ لوٹ کنگ بوت کہ نشہ بند کنگ بہ بیت تاکہ پت ءُ ماتانی ءُ ملک ءُ قوم ءِ باندات نشہ ءِ آسا سچگ ءَ چہ برک انت ءُ شریں زندے بگوازیناں۔ عکس کش بلال بارہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔